اسلام عليڪم دوستو ڇا حال آ اميد ڪيان ٿو سڀ دوست ٺيڪ ۽ خوش هوندا اڄ توهان سان بهترين اپڊيٽ توهان لاء کڻي آيو آهيان تمام بهترين اپڊيٽ آهي سنڌ ٽي وي جي ميگا سوپ سيريل تمام جلد اچڻ وارو جيڪو مزاحيه ڊرامو آهي جهڙيون زالون تهڙا مڙس جنهن ۾ حاجن پريمي ۽ عبدالله ملاح ۽ ماما لالو جي رائٽنگ ماما لالو جي آهي ۽ ڪهاڻي ماما لالو جي آهي ڊائريڪٽر سڌير آهي تمام جلد اچڻ وارو آهي سنڌ ٽي وي تي ان جي بابت اداڪارن جو ڪهڙو بيان آهي اهو به توهان ٻڌي سگهو ٿا سو ويڊيو پسند اچي ته ويڊيو کي لائڪ ضرور ڪجو ۽ چينل تي نوان هجو ته چينل کي سبسڪرائب ضرور ڪجو توهان ويڊيو ڏسو پوء اڳيان ڳالهايون ٿا ريويو ڪيون ٿا ان ڊرامي بابت. السلام عليڪم دوستو اڄ اسان موجود آهيون هالا ۾ سنڌ ٽي وي جو تمام بهترين سوپ سيريل جهڙيون زالان تهڙا مڙس جي رڪارڊنگ تي ۽ تمام بهترين جيڪو آهي سو ڊرامو آهي فني ماما لالو رائيٽر آهي حسين شيخ ڊائريڪٽر آهي هن وقت اسان سيٽ تي موجود آهيون. السلام عليڪم ڪيئن آهيو اميد آهي ته بلڪل ٺيڪ ٺاڪ هوندو ۽ اسان هينئر سيٽ تي آهيون ۽ سڀني جي محنت انشاء الله رنگ لاهيندي ۽ الله ڪندو توهان کي ڊرامو ڏاڍو پسند ايندو پر ڏسڻ وري به توهان نه وسارجو ڪم ڪار ڇڏي ڪري اسان جو ڊرامو ڏسجو. بلڪل ڊرامو ڏسندا ۽ اسان سان گڏ ٻيو جيڪو آهي سو سنڌ جي تمام مشهور مشهور آرٽسٽ ثنا بلوچ الله ڪري هاڻي ڳالهائي. ان چاچي کي ڏسو توهان کي کل ڪونه ٿي اچي. ڳالهائي ڇڙو ڏند ڇو ٿي پٽي. ڊرامو ڪيئن آهي؟ ڊرامو وي آء پي آهي هن کي ڏسي. بهترين سٺو ڊرامو آ نئون ڊرامو آ انشاء الله تمام جلد سنڌ ٽي وي تي ايندو ڏسڻ نه وساريندا ڪاميڊي ڊرامو آ بهترين ڪاميڊي سڀ بهترين آرٽسٽ آهن ۾ سٺا سٺا اداڪار آهن ڪاميڊي اهو ڪريڪٽر آهي گرمي جو گرمي ها دوستو مان سبتو استاد عبدالله ملاح ابتو هي گرمي شبانه وري سردي هن کي وڏي گرمي. السلام عليڪم. وعليڪم السلام. سائين سائين السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام. سائين تا. سو اها هئي اپڊيٽ باقي ڊرامو هلڻ کان پوء خبر پوندي توهان کي ته هن ۾ ڪهڙا ڪهڙا اداڪار آهن ڏسڻ ۾ سڀ مزاحيه اداڪار آهن ۽ هن ۾ حاجن جيڪو حاجن صاحب آهي اهو حاجن پريمي اهو به ظاهر آهي ڏسڻ ۾ اچي ٿو پوء ان ڊرامي ۾ ڪاسٽ به آهي پوء ان ڊرامي هلڻ کان هن ڊرامي کي هلڻ کان پوء خبر پوندو ته اهو ڊرامي ۾ آهي يا نه آهي. باقي توهان اسان کي ضرور ٻڌائجو ته اسان جي هي وڊيو توهان کي ڪيئن لڳي سو جتي هجو خوش هجو آباد هجو.